کوئی کہیں دے خلاف کوئی کہیں دا نقصان کیتا ہووے۔ میں ول جیڑھا میکوں 5 سال میں رہ ڳیاں، او میکوں اے ڳالھ پتہ ہئی کہ او اللہ دا کرم ہے، صدقے حضور دے، تساں دوستیں دی محنت ہے۔ تے میں پورے 5 سال اپݨے علاقے چ گزارے۔ میں اپݨے دیرے تے ٻیٹھا رہ ڳیاں، فون تے رہ ڳیاں، کوئی میݙے کول آئے، کہیں میکوں سݙے، خوشی غمی ہئی، میں تہاݙے درمیان رہ ڳیاں، کیونکہ میکوں پتہ ایں ڳالھ دا، کیونکہ میکوں ایں ڳالھ دا احساس ہے۔ شخصیت، معروف شخصیت اور سارے علاقے دی الحمدللہ زینت ہن پئے، ملک غلام رضا ربانی کھر صاحب تشریف گھن آئن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ اور انہاں دے من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے محترم بزرگو، میݙے بھراوو، سٹیج تے ٻیٹھے ہوئے معزز دوستو، السلام علیکم۔ الیکشن کمپین جاری ہے۔ 8 فروری کوں ایں الیکشن مکݨے، اوں الیکشن کمپین دے سلسلے دے وچ ٹرے ودے ہیں۔ اساں اپݨے پورے دوستیں، بھراویں سمیت ملک غلام رضا ربانی کھر صاحب دی حمایت دا اعلان کیتا، اور صرف حمایت دا اعلان نہ سے کیتا، بھرپور طریقے دے نال انہیں دے واسطے کمپین وی چلیندے پئے ہیں، اور ہک ہک دوست دے در تے ٹر کے ویندے پئے ہیں کہ انہیں کوں کامیابی دے واسطے کوشش کرو۔ میں ہک تاں گزارش کراں، اے تہاݙے وسیب دے ہن، زندگی انہیں دی اتھائیں گزری ہے۔ جتھاں بندے کٹھے رہندن، گھر دے وچ وی اگر اساں ݙو بھرا، چار بھرا رہندے ہیں نا، ساݙے گھر دے وچ وی بھراویں دے وچ کوئی چھوٹی موٹی کمی پیشی ضرور تھی ویندی رہندی ہے۔ اوں کمی پیشی دے نال رشتے نہیں ترٹ ویندے رہندے، او رشتے ہمیشہ قائم رہ ویندے رہندن۔ جو کہیں وسیب دے بندے کوں کوئی چھوٹی موٹی کوئی کمی پیشی یا کوئی تکلیف ہووے تے اے ٹائم نہیں ہوندا کہیں سڄݨ کوں چھوڑݨ دا، اے ٹائم ہوندے سڄݨ کوں مضبوط کرݨ دا۔ انہیں دے والد کوں اللہ غریق رحمت کرے، انہیں دے ایں دنیا توں ٹر ونڄݨ دے بعد اے انہیں دا پہلا الیکشن ہے جیڑھا والد دی غیر موجودگی اچ اے لڑدے پئن۔ تے تساں ایں وسیب دے معزز لوگ ہیوے، دوست ہیوے، انہیں دے نال تساں بھرپور طریقے نال ساتھ ݙیو انہیں دا۔ تے اے نہ اے کمی محسوس کرن کہ اللہ پاک میݙے والد کوں سنبھال گھدا تے اوندے جیڑھے دوست یا تعلق آلے ہن، اوہی میݙے کولوں دور تھی ڳن، قطعاً اے نہ کرائے۔ اے تہاکوں میں ݙساں، ہر چیز ݙیکھ گھنو، ٻئے امیدوار ہی تہاݙے سامݨے کھڑن تے جیڑھے آئے ودن۔ اڄ کولوں پہلے تساں، میکوں وی انہیں دوستیں اپروچ کیتی۔ کریسو۔ میں تہاݙے ایں تعاون دا مشکور ہوساں۔ اے وی اتھائیں ہن پئے، میں وی اتھائیں آں پیاں۔ جیڑھی نوکری خدمت ساݙے وس اچ ہوسی، اساں بھراویں دے واسطے سویرے شام حاضر ہوسوں۔ تساں ساݙے بھرا ہیوے، ساݙے سر دا تاج ہیوے۔ جیڑھا بندہ کہیں دی عزت کریندے، او اوندے سر دا تاج ہوندا رہندے۔ اے میݙا ایمان ہے ایں ڳالھ دے اتے کہ تہاݙی ہی محبت، تہاݙی ہی محنت انسانیں کوں سیاست آلے میدانیں دے وچ اڳوں گھن ویندی رہندی ہے۔ باقی ہر کہیں دا اپݨا ہک ووٹ ہوندے، بندے دی طاقت انسان دے جیڑھے دوست ہوندن، اوہے ہوندن۔ ٻہوں مہربانی، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ خصوصی طور تے ملک ارشد صاحب دا، میݙے بھرا ہن، اللہ انہاں کوں خوش رکھے۔ انہیں دیاں پراݨیاں محبتاں ایں گھر دے نال ضرور ہن، لیکن جیڑھی ݙیہاڑ میں ملک صاحب نال اعلان کیتے، اے سپیشلی اتھائیں میݙے کولوں آئن، ٻئے دوست ٻیٹھن تے میݙے ڈھیر سارے، جنہیں اتھائیں آ کے میݙے اوں اعلان دے وچ شمولیت کیتی ہے۔ میں انہیں سارے دوستاں کوں welcome ہی کرینداں، انہیں دا شکریہ ادا کرینداں۔ سارے دوستاں دی ٻہوں مہربانی، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ السلام علیکم۔ انشاءاللہ ہݨ ساݙے دل دی ملک غلام ربانی کھر صاحب کوں اللہ جنت جا ݙیوے، اوہی وسیب وچ بڑا عرصہ گزار ڳئے تے الحمدللہ اپݨے دوستیں نال، ہمسائے نال اچھی نبھا ڳئے۔ تساں میکوں ݙسو، تساں ساݙے ہمسائے ہو نا، تہاکوں کݙہیں ملک صاحب کول کوئی تکلیف پہنچی ہے؟ کݙہیں کہیں دے خلاف کوئی غلط پرچہ تھیا ہووے، کݙہیں کہیں کوں سݙ کے برا بھلا آکھیا ہووے، کݙہیں کہیں دی زمین تے قبضے کروائے ہوون، کݙہیں توں کہیں قسمی کوئی تکلیف انہیں پہنچائی ہووے، او تے بے شک جیڑھے دوست ہن، انہیں دا او آہدے ہن کہ خیال میں ایویں کرینداں جیویں میݙے اپݨے بھرا ہن، دوست ہن، میݙا اپݨا خاندان ہے۔ او اپݨے وسیب کوں اپݨا خاندان سمجھیندے ہن، بلکہ پورے علاقے کوں اپݨا خاندان سمجھیندے ہن۔ او میکوں آہدے ہن کہ رضا بابا، اگر کہیں دوست کوں ساݙے تکلیف پہنچے نا، کہیں کوں کوئی پریشانی تھیوے نا، تے اے ڳالھ یاد رکھیں، او اے نہ سمجھیں تکلیف اونکوں پہنچی ہے، اے سمجھیں کہ اے کنڈا تیکوں چبھا پئے، ول توں حق ادا کریسیں۔ جیلے میں 2018 چ الیکشن چ آیا، انہیں میکوں واضح سݙ کے، میکوں سݙیا انہیں، میکوں اے ڳالھ کیتی۔ میں کہا، بابا ڳالھ سݨ، اگر تیں الیکشن بھڑݨے تے ہک ڳالھ میݙی یاد رکھیں، میں الحمدللہ اگر سیاست کیتی ہے نا، تے میں سیاستدانیں دی کر سیاست نہیں کیتی۔ میں سیاست کیتی اللہ دی رضا واسطے، میں سیاست کیتی ہے لوگیں دا، غریبیں دا بھلا کرݨ واسطے۔ تے اگر تیں سیاست کرݨی ہے تے ول اے سوچ گھنیں کہ ول تیݙا گھر ایہو ہے، تیݙے دوست ایہو ہن، تیݙی ہر شے ایہے لوگ ہن۔ کیونکہ اگر اے تیکوں عزت ݙیندے تے اللہ دا کرم صدقے حضور دے اے دوست ساکوں عزت ݙیندن۔ کوئی ساݙے سریں تے تاج کائنی۔ اے اللہ دا کرم ہوندے صدقے حضور دے، تساں دوست ساݙا ہمیشہ ساتھ ݙیندے ہو۔ تساں ساݙے واسطے بھڄدے ہو، دھرکدے ہو، ورکری کریندے ہو۔ تے ولا او میکوں آہدن کہ ول جیلے توں اساں بݨ ویندے ہیں، اگر توں انہیں درمیان نہیں رہ سڳدا نا، ول ساݙی کوئی روزی روٹی کائنی، ول کوئی سیاست نہ کر۔ اوں ݙیہاڑ تے اڄ دی ݙیہاڑ ہے، میکوں 5 سال گزر ڳئے، میں ہی MNA رہ ڳیا۔ تساں اوں وی ہئی تے پنجاب وچ وی ہئی، لیکن تساں اوں ویلے وی ݙس ݙیو، کجھ لوگ ساکوں برا بھلا وی آہدے ہن، اوندے باوجود کہیں دے خلاف کوئی کارروائی تھئی ہے؟ کوئی کہیں دے خلاف کوئی کہیں دا نقصان کیتا ہووے؟ میں ول جیڑھا میکوں 5 سال میں رہ ڳیا، او میکوں اے ڳالھ پتہ ہئی کہ او اللہ دا کرم ہے، صدقے حضور دے، تساں دوستیں دی محنت ہے۔ تے میں پورے 5 سال اپݨے علاقے چ گزارے۔ میں اپݨے دیرے تے ٻیٹھا رہ ڳیا، فون تے رہ ڳیا، کوئی میݙے کول آئے، کہیں میکوں سݙے، خوشی غمی ہئی، میں تہاݙے درمیان رہ ڳیا۔ کیونکہ میکوں پتہ ایں ڳالھ دا، کیونکہ میکوں ایں ڳالھ دا احساس ہے کہ اگر میکوں اللہ تعالیٰ MNA بݨائے، اے اللہ دا کرم صدقے حضور تے تساں دوستیں دی محنت ہن۔ تے اگر میں جیلے MNA بݨ ڳیا، ول میں تہاکوں بھل کے اسلام آباد ٻیٹھا رہواں، تے میکوں تہاݙا پچھوں خیال نہ ہووے، تساں پریشان ہووو، تہاݙا کوئی کم نہ تھیندا پیا ہووے، تساں کہیں کول ونڄ کے اپݨی دھار ہی نہ کڈھ سڳو، تے ول میکوں MNA تہاکوں، ول تہاݙا میکوں MNA تے ووٹ ݙیوݨ دا کوئی فائدہ ہے؟ ایہو جے بندے کوں جیڑھا تہاݙے نال کھڑے ہی نہ، ول تے میں چنڳا نہ تھیا نا۔ میں تہاݙے کول ووٹ ہی گھناں تے ول اسلام آباد ٻہہ تھیواں۔ میں ایں واسطے اے ڳالھ سوچی کہ میں اپݨا سب کولوں زیادہ وقت اپݨے وسیب وچ گزریساں، اپݨے علاقے وچ گزریساں، تاکہ جیڑھے بندے کوں درد، کوئی تکلیف پہنچے، میں ٻیٹھا ہواں۔ تساں سارے دوست میݙے کول آندے ہاوے، میں ہی تہاݙے کول آندا ہاویں۔ تساں میکوں اے ݙسو، تہاکوں کݙاہیں اے محسوس تھیا ہی کہ کہیں گودے یا سردار کول ڳئے ٻیٹھے ہیں؟ تہاکوں اے نہ محسوس تھیندا ہے کہ اساں اپݨے دیہات تے آئے ٻیٹھے ہیں، اپݨے دیرے تے آئے ٻیٹھے ہیں، اپݨے ٻال کول آئے ٻیٹھے ہیں تے اپݨے بھرا کول آئے ٻیٹھے ہیں، کہیں گودے سردار کول نہ ڳئے ٻیٹھے؟ کیونکہ میں ہاں ہی تہاݙا بھرا، تہاݙا دوست تے تہاݙا ٻال، میں کوئی گودا سردار کائنی۔ تے ایہا وجہ ہے کہ اتھوں دے جیڑھے سارے گودے ہن، او میݙے خلاف تھئے ودن۔ ایویں نا؟ ہݨ اے ملک غلام ربانی کھر صاحب دے بعد میݙا پہلا الیکشن ہے۔ اے سارے اے سوچی ودن کہ اساں سارے خلاف تھیووں، اے بݨے یا نہ بݨے۔ مت کرو۔ اے انہیں کوں پتہ ہے کہ جیکوں کھڑا کیتی ودن تے جیکوں گھدی ودن نال، اوں نہیں جتݨا۔ لیکن اینکوں ہراؤں۔ او بھائی، میں تہاݙا کیا وڳاڑے؟ تہاݙی میݙے کی دشمنی ہے؟ جیڑھے 5 سال جیڑھے تہاکوں نے ݙیندے کھڑن دھمکیاں تے ڈراوے کہ اے کر ݙیسوں تے او کر ݙیسوں، اوئے اللہ دے بندو، تساں تے کم میݙے کول کرویندے ہاوے، تساں انہاں کیا کی دھمکی ݙیندے ہو؟ 5 سال تے میݙے کول کم کرویندے رہ ڳئے، 5 سال ݙینہہ رات میݙے دیرے تے ہوندے ہاوے، اے کروا ݙیو، او کروا ݙیو۔ تساں دھمکیاں نہ ݙیو، میں ضرور شریف ہاں، لیکن میری شرافت دا ناجائز فائدہ نہ چوائے۔ میݙے دوست کوں کوئی ہتھ ہی لایا نا، ول ݙکھائے میں تہاݙے نال کیا کم کریناں۔ شرافت ہوندی شرافت دی حد تک، عزت احترام ہوندی عزت احترام دی حد تک، لیکن اے نہیں کہ تساں زیادتیاں کرو، تساں آکھو ول میں چپ کرے ٻیٹھا رہساں، ول میں تہاکوں کرارا جواب ݙیساں، ول میں چپ نہ رہساں۔ اے انہیں آکھیے ملک صاحب دے بعد پہلا الیکشن ہے تے اساں سارے کٹھے تھیووں، اینکوں ہراؤں۔ اوئے اللہ دے بندو، میکوں ہک ڳالھ ݙسو، تساں ݙسو میکوں وسیب والے، اے ملک غلام ربانی کھر صاحب دے خلاف ایویں کٹھے نہ تھیندے ہن؟ کوئی پہلی دفعہ کٹھے تھیندے ودن؟ ملک غلام ربانی کھر صاحب آہدے ہن، میری طاقت میری عوام ہے، میری طاقت تے میری عزت اے میرے غریب بھرا، میرے غریب دوست، میرے غریب بزرگ رکھویندن۔ انہیں ملک صاحب دے بعد میرا پہلا الیکشن ہے۔ اے میں اے ڳالھ کراں، اے او الیکشن ہے کہ جیڑھے الیکشن میرے سارے ملک صاحب دے دوست، میرے بھرا، میرے بزرگ اے سمجھی ودن کہ ملک صاحب دا الیکشن نہیں۔ ہر کوئی غلام ربانی کھر صاحب دا کردار ادا کرݨا پیا۔ ہر کوئی اپݨا ذاتی الیکشن سمجھی ودے کہ اے سارے خلاف تھی ونڄن، لیکن ملک رضا کوں اساں کلھا نہیں چھوڑݨا۔ اساں ملک رضا دے نال کھڑ کے ملک غلام ربانی کھر صاحب ایندے پیو والا اساں کردار ایندے نال کھڑ کے نبھیسوں۔ اے ساݙا ذاتی الیکشن ہے۔ جیڑھے ہݨ اے آئے ودن، تساں کݙہیں انہاں کوں پہلے ݙٹھا ہئی؟ کݙہیں پہلے ݙٹھا ہووے؟ تہاݙا خیال ہے 8 دے بعد انہاں کوں ݙیکھسو؟ ایندے دے نال ودے کیمپین نہیں کریندے ودے، گھر گھر ونڄ کے ایویں ذاتیات دا الیکشن بݨائی ودن۔ کہیں کوں ہݨ بھکلاہٹ دا اے شکار ہے کہ پوسٹر والا معاف کرے ونڄ کے پڑھیندے پئے۔ او جتنی مرضی پوسٹر پڑھ گھنو، میں انہیں دوستیں دل وچ وسداں، میں دل وچ وسداں۔ پوسٹر نال میکوں ووٹ نہیں ملدے، جتنی مرضی پوسٹر لوا گھنو، جیلے رزلٹ آسی ول ݙکھائے۔ اے سمجھیندن کہ اساں اگر ووٹ گھنسوں، اساں اگر انہیں کول ویسوں، اساں ونڄ کے انہیں کوں ݙریسوں، دھمکیسوں۔ میں صرف ہک ڳالھ کریساں کہ جیڑھا بندہ اپݨے والد صاحب دی فوٹو ہݨ لائی ودے، تہاکوں پتہ کائنی کہ اے بندہ جیلے ملک صاحب جیندے ہن، انہیں دے خلاف پرچے کروائی ودا ہئی، انہیں دے پچھوں پولیس لائی ودا ہئی۔ پیو دی قدر کریاں، اوں ویلے کریاں جیلے پیو جیندا ہا۔ اے نہیں کہ جیلے اللہ معاف کرے پیو شودا فوت تھی ڳئے، ہݨ دی فوٹو نال لائی ودے۔ کوئی شرم آوݨی چاہیدی ہے، کوئی حیا ہووݨی چاہیدی ہے۔ پیو دی قدر کرو ہا تے اوں ویلے کرو ہا جیلے پیو جیندا ہا۔ ول ہک بڑی چھوٹی جئی تے بڑی وزنی ڳالھ ہے میرے بھراوو، جیڑھا اپݨے پیو دا کائنی نا، او تہاݙا کݙہیں نہیں تھی سڳدا۔ جیڑھا پیو دا کائنی، او کہیں دا کائنی۔ اذان آندی پئی ہے۔ تساں ووٹ ݙیو ہی سہی، ووٹ گھن کے وی ݙیو، سپورٹ کرو، ورک کرو۔ تے انشاءاللہ اگر میں ایم این اے ہوساں، تساں ایم این اے ہوسو، میں وزیر ہوساں، تساں وزیر ہوسو۔ تے اگر میں او ہاں کہ جیڑھا کل وی تہاݙے کٹھے ہامی، اڄ ہی ہاں تے کل ہی تہاݙے کٹھے رہساں انشاءاللہ۔ میں او نہیں میں کہ جیڑھا اڄ ووٹیں ویلے آیا ودے ول کائنا ہوساں۔ اے تساں فیصلہ آپ کرݨے۔ ہک پاسوں او ہے جیڑھا 24 گھنٹے تہاݙے نال کھڑدے، ٻئے پاسوں او ہے جیڑھا اڄ آئے ودے تے ول کل کائنا ہوسی۔ ٻہوں مہربانی، شکریہ، السلام۔